وما قدر الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيسا تبدونها وتخفون كثيرا. قدر نے کرے دے خلقو اللہ لائق قدر داغم کلچ دی ویلی دی ندے نازل کرے اللہ پیس بندبانے حس وحیم تو وین چاہ نازل کرے حق کتاب چراوڑ واغی در موسیٰ علیہ السلام رنا ہدایت و دپار دائے خلقو اگرزو تاسو آغی لرا سپاری سپاری کارکو تاسو بازی و پٹھو لنڈیر وعلمتم ما لم تعلموا انتم ولا آباؤکم خودلشو تاسو پری کتاب کے احکام چنپی جندر مخ کے تاسو نستاسو مشرانو قل اللہ وعدا نازل کرو اللہ ثم ذرهم في خوضهم يلعبون بیا فرید دیل رائے چدری پخل باطلو کے مشغولیم. وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون. دا قرآن یو کتاب دے نازل کرے منگ دے برکتون ڈک دے تصدیق ان کے رائے کتابوں چتنا مخیون اور دید پار دے چیرا اور کتاب دے سلام اصل لکلو تا اور طول چاپیر مخلوق تا اور آکسان چی ایمان پاخرت لری ایمان ام فدی کتاب لری آئی بخل منزن بانے مامی شگری کئیم. ومن نظلم ممن افترى على الله كذبا قال اوحي الي ولم يوحي اليه شيء ومن قال سانزل مثل ما انزل الله. اسوک دے ڈیل ظالم دا شانا چی جوڑی بلابانی دروں یا وہی جماعت موحی کڑی شیدہ حال دا وحی نی کڑی شیدتا ہے آغا سوک چی وہی زمرہ لے گلے شم پشانت دائے چی اللہ را لے گلے ولو ترى الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم. او کوین تیلدن کیا وخشداتو ظالمان دیبا پسختو دمر کی او ملائک با اگدون کی اخفل لاسو ندیتا چروبا سید اخفل رواح اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون. نن بدل در کے دیشتا استاد عذاب رسوائے وسبب دائی جتاسو جوڑول پا اللہ بننا حق خبریں بلوائتاسو داغت آیتو نملوی کولان. وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ وَتَرَكْتُمْ مَا خَوَّلْنَاكُمْ وَرَاءَ ظُهُورِكُمْ وَمَا نَرَى مَعَكُمْ شُفَعَاءَكُمُ الَّذِينَ زَعَمْتُمْ أَنَّهُمْ فِيكُمْ شُرَكَاءُ لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تظنون. اور یقیناً رالے تاسم تائی کی آوازیں لگا سنگ چی پیدا کریے ہم تاسو آوال دل اور پریخ و دل تاسو آغا معلونا نعمتنا چم تاسو لدر کرو رسول شاگان اخبرنا انینو منگا ساو سرا ساو سفارشانو چی تاسو دعوی کولا چی دیری پتاسو کی برخوالا یقیناً جدائی را لستاسو دری درمیان اور رکشو استاسونا ہوا شتاسو کم دائے کولے